گهواره در بطلاق فرو رفته فرهنگ، ادبیات، تاریخ، افکار مردم مخصوصا تاجیکان و همه فارسیگوهای دنیا رو به بیرون کشیدن، پاک کردن، تازه کردند. اگر امروز دعواگرهای زنده گردانیدنی بعد از میراندن فرهنگ ما زیاد شده باشد هم، اما تاریخ گواه است که این از وجودی، از اندیشه‌ای، از فعالیتی عملی بورینسا بردیوه بیرون آمد. در زمان کمونیستی سویتی بورینسا بردیوه بهترین کمونیست بودند. و مقابل آنهای مبارزه می بردند که عقیده کمونیستی ویران می کردند. حقیقت کمونیستی اونها در گزیت معارف مدنیت نسبت به همه سخت همون وقتی دولتداری ما زیادتر حمایه می کردند، چون که هیچ چیزشان یگان چیزی که در روزنامه معارف و مدنیت با تاثیر بورینسا بردیوه چاپ شده است ضد شوروی، ضد کمونیستی نبود. ضد ویران شدن ترتیبات شوروی، ضد ویران شدن عقیده کمونیستی، ضد ویران شدن عقیده انسانی، ضد اسقاط کردن مالکیت انسانی، ضد بدکاری هایی که از نام حزب کرده میشد، ضد همین ها بودند، نه مقابل اون ایده سیاسی که ما با نام کمونیست یادآوری میکنیم. بورینسا بردیوه خواهر کلونی ما می باشد. بورینسا بردیوه مکتبی به نام استالین شهر پنجکت کار کرده، در کلخوز انگلیس کار میکرد. پس از چند سال کار کردنش باید با دوشنبه به مکتب اولی رفت، پرتوی. در اونجا تموم کرده، همونجا به شوهر کرده خودش، قطعی شوهرش کلوب برفته. کلوب برفت باید ابکام کمسامول و دیون سکرتر کرده کار بگرفتن. پس از چند سال دیگر دیون سکرتر ابکام پارتیا شد. بعد اونو دوشنبه کشیده اومدن. دوشنبه کشیده اومدن، سکه به کار به در آمد. سکه به کار به در آمد. پس از چند سال ردکتر گزیت معارف مدنیت شد. گزیت معارف و مدنیت این از اون وزارت معارف و مدنیت بود. بعد اون سالها ما تاجیکا وای نداشتیم، گزیت ادبیات نداشتیم. برای همین یک درجه گزیت ادبیات هم حساب میشد. بورینسا بردیوه خودشون دولت بودن، یک دولت الهیده در دولت تاجیکستان. نام این دولت دولت بورینسا بود. اگر همین خیلی کرده بگوییم، یعنی هر کسی که هر ایجادکار حقیقی که ژورنالیست حقیقی که سخن حق رو گفتن میخواست و در جای دیگر برای این امکانات پیدا نمیکرد، به این دولت می اومد، به این دولت مراجعت میکرد و این دولت قبول میکرد. اگر هم تو نگاه کنید، پس کنید بازار صابیر از ژورنالیست بود که فقط در همین جا کار کرده میتوانست، در جای دیگر کار کرده نمیتوانست. زیرا امکانات سخن گفتن اینجا برایشان فراهم میداد. یا بحث هایی که عالم ها، من تاکید میکنم عالم ها نه کاتگوری دیگری آدم ها گفتن میخواستند و اون صاحبان علم
که از نام حزب کمونیست اداره میکردند و عقلشون میرسید نام نمیرسید به گفته اونها مقاومت کردن میخواستند اونها در این دولت بورینسو بیردیوا برای خود امکانیت سخن گفتن پیدا میکردند این شرایط میدادند بورینسو بیردیوا هر کسی رو که حزب حاکم تعقیب میکرد یا از کار پیش میکرد اونها رو به کار میگرفت و بهترین نویسنده و شاعران و ژورنالیستان محض در همین روزنامه به کمال رسیدند در همین روزنامه اشعار خود رو به تب رسوندند شروع کرده از صوت ملوزاده که اما وقت قسم برای پسرشون عزیز از اتفاق از عضویت اتفاق بیرون کرده بودند و موادش چاپ نمی‌کردند محض بوریسو بیردیوا با این روزنامه معارف و مدنیت با کار گرفتند و در اینجا مواد این کس چاپ میشد با زور صابیر این هم از جمله شعرانی بود که همه وقت با اونم بسیار تضییق و فشار میشد جمعه و دینه نویسنده که محض با روان گذشته ایامش چقدر با او فشار آورده بودند زنک تیز بود زبانش داشته نمیتونست خدا رحمتش کنه اینم دلش یگان چیز کشه تلفن پرزیدم شروع کرد برآمد گفت که مرا اردن لنین میدادن زدی فنمون که اردن لنین تنم میدارم دادن اینا یکی میبرآمد این شب بعد نه درباره رمضان درباره چی گذراندن نوروزی همین نوروزی در پیش خلمرو شریفویچ حسین زاده اونیورسیتی دولتی در کار میکرد چند تا مقاله برآوردن بعد با مقاله برآورد جمعیف بود کی بودک همون گازete معروف ده بورینسو همونو چوب کرد نترسیده هیچ کمش دیگه بعد شبورش خورمش کنه خیمانیت برآورد او کسی بود که در میان مخالفت‌های زیاد و فشارهای زیادی دولتی فشارهای زیادی حاکمان اون دوره تاب می آورد مبارزه می برد یعنی فشار در مقابل فشار در مقابل آنکه او مخالفت با عنعنه و سنت و رسوم ملت تاجیک کرده بود او همین گونه واکنش نشانده بود شاید این چیزا یعنی این عملی که اون کرده بود به نظر امروزی ها چیزی نماید ولی در مجموع کارها و عملهایی که او میکرد در اون زمان او خودش تنها بود که این کارها را میکرد دیگر هیچ کسی جرأت نداشت که این کارها را انجام بدهد دیگر هیچ کسی جرأت نداشت که درباره زبان ملت درباره عنعنه و سنت های ملت یا درباره نوروز صحبت کند او قادر بود به این کارها اون کس نه تنها در احیا کردن جشن چندین هزار ساله ما نوروز خجسته بلکه در هر ناعلاجی را دست گرفتن به کار دعوت کردن پشت پناه شدن در آن همین خیلی آدمیت به همتا بودن امروز یکی از شاعرهای مشهور ما هستند سیدجان حکیم‌زاده این کس را از پارتیا خارج کردند در مجلس حزبی من اون کس را حمایت کردم و گفتم که اصلا برای یک شاعر تربیت کردن سالهای بسیار طولانی در کار است و یک کلکان کرده پرتافتن یک شخصیت معلوم و مشهور از روی عدالت اجتماعی نیست و با همین گناه مرا نیز با همین گروه خوش کردند از بس که من کسی نداشتم یعنی یک شخصی که با مرا دستگیری کنند نداشتم
пеш аз ҳама мара аз кор пеш карданд. Ман дар он вақт мухбири махсуси комитети телевизион ва радиои ҷумҳурӣ будам ва 2 моҳ бекор мондам ва касе суроғам накард. Бинобар ҳамин таваккал ба худо гуфта рафтам ба Душанбе. Ба Душанбе рафтам ки дидам Пуринисо Бердиева бо як марде суҳбати корӣ доранд. Аз наздашон мегузаштам ки гуфт ҳақназар бест, ман ба ту кор дорам. Ман маътал истодам, он касо суханашон набуд кардам ва маро ба дафтари корияшон бурданд ва гуфтанд ки ҳақназар, ман медонам ки ба сари ту чӣ мусибат омадааст. Туро дар ягон газета дигар ба кор намегиранд, вале ман туро ба кор мегирам, ман туро дастгирӣ мекунам. Пуринисо Бердиева як инсони чӣ буданд? гуфтам мумкин аст ки аз рӯи рафторашон, гуфторашон, суҳбатҳояшон як зани, як хонуми ҷаҳонӣ буданд. бохабар буданд аз масалан адабиёти ё таърихи фаронсаам, инглистонаам, русияам, ё Ӯзбекистонам, ё Ҳиндустонам. Шахсан ман не аз рӯи оне ки бисёр мехоҳам рафта спектакл бояд тамошо кунам, мерафтам ба театр. бештар аз рӯи он мерафтам ки модар аз ман мепурсад, ту санъаткор фалон театр ба бурӣ, спектакла дидӣ, баҳо додӣ? این سوال‌های من همه وقت انتظار بودم. بنابر همین چی نخست نمایشی که نمیشید در کدام تئاتر یا که کینوفیلمی اینه که میبرم حتما رفته تماشا میکنم، چون من باید حساباتیم نزد مادر. ҳамеша даргири модарам одамони бисёр буданд. ӯро ҳамеша ҳурмат мекарданд, дӯст медоштанд. модарам зани хоксор буданд ва ҳамеша тарафдори ҳақиқат буданд. фиребгариро дӯст намедоштанд. азбаски зани нотарс буданд, ҳамеша гапи ҳақ ва ростро мегуфтанд. дар оилаам модарам қутеъ буданд, серталаб буданд, росткор буданд. ба ман ҳамеша насиҳат мекарданд, талаб мекарданд ки ман озода бошам, хоксор бошам ва ҳамеша ба кори хона банд бошам, барое ки модарам вақт надоштанд бо корҳои хона машғул шаванд. аз ҳамин синф як ки рафтам фақат ба театр мебурдам, театр афсонаҳоя тамошо мекардам. баъд аввалгай спектакли пьесаҳои дигар тамошо мекардам. ҳатто ёдам ба ҳаст дар шаҳри Москав соли 1977 соли 77 Большой театр Лебединое озеро бурда буданд. Ваям хел ба ман маъқул набуд, рости гап. ҳамин интизор будам кай перерив мешад ки рафта ҳамун як мороженое гирем, ягон чиз гирем хӯрем. баъд хай маҷбур мерафтам, тамошо мекардам. ман авози ҳамаи ҳамин чизо дар ёдам ҳаст. мисол бисёр фоидаи калон дар зиндагии худам овардааст. аз ёдам намебарояд вақте мегуфтанд ки бача, ту бояд аз раи одамгарӣ ёдгирӣ бигзарӣ, як кӯчаи одамгарӣ. ба ақли солим дошта бошӣ, хушмуомила бошӣ, одамдӯст бошӣ.
баъд як гапи аҷоиби мегуфтагишон бояд ҳамроҳи халқ бошӣ, пароканда не. номи Аборин Собирдиева дар таърихи на фақат матбуот, балки дар таърихи озодандешии тоҷикона нақш баст ва инро бояд ҳамеша дар ёд дошт.